یک دم دگونات نبینی میکافی پیر. میریم تبریک میکنیم. هیچ گپ نه. خرسند میشه کلینم. مونده شدم. من همین اوچای بچه میفهمین مونده. اوچه. خالا میموندین من خودم میشتم. هیچ گپ نه کلین من خودم میشم. تو را خونه‌ای با ترتیب بیار. من اینو میشم یک خوراک میاندازم که تو شوهرت اومدن خوراک تیار شوه. مایله همین مرده اومد خوراک تیار باشه دیگه نه جنگل نه جنجال. تا کلین خونه جا بجا کتو برو. مایله شو. میگوی من کار خونه رو نمیتونم. رفت خونه رو با ترتیب درو. این خونه تو با ترتیب نمیدروید. الو سلام اوچه ساعت شما سازین ایق خدا نگوین خدا چه خیل خدا تو همون خیل خود شب مرا کدبانای خونه گرفته در همون کخمی کار کرده است خوراک پس شده به مرا اوچه خیلی شما نمیپرسین نمیفهمین که کیان چیان مرا برو ورده دادین بیزار شدم اوچه میفهمین خودی میگوی من خوراک پختن رفتن یکم کارا نمیتوانسته باشم پس دورا این خیل شو توقع را این خیل مون دو سرخونه این خیل پرتو چوی این خیلی دم کن کورپا را این خیل جمع کن خونه را این خیل رو چی من کارا نمیتونستم در خونه شما و مرا معلمه میشود همه کار خونه رو یاد میدهد خودی میگوی من هیچ کارا نمیتونسته باشم خیلی در بعد جانم زد و چه فقط پشتگیری میکنید خدای خودتون افتگی برای میشه پشتگیری میکنید من همین دفعه خونه رو هم نمیام ایمیلی خیلی چه شما فقط خودتون رو تعریف میکنید کلین پیشش رام که از با چی میفرماید کلین حالا بای خدا خواهران مادران و اپاجانکای عزیز من میخوام که شما در خانه‌تون بشینین ای خونه نبروین توسط تلفن دستیتون کار و فعالیتتون بیزنستون پیش برده در یک ماه از 3000 تا 15000 سومانی پول به دست بیارین برای به کار قبول شدن شما در دیپلم لازم نیست زبان‌های خارجی را دانستن لازم نیست دانشجو دخترکا 100% شما میتونین کار کنین اپایی که در کارخانه‌های دولتی یا کارخانه‌های شخصی کار میکنین شما را هم 100% میتونین که در پلنیت یعنی شرکت فابلی کار کنین فقط برای به کار قبول شدن شما چیکار میکنین بریلیانت وی دیرکتری شرکت فابلیک واتساپش اپای مدینه جان موندگی بریلیانت وی دیرکتری شرکت فابلیک در اپای مدینه جان در اینومی رجب علی ابراهیم دودرکتون مراجعه میکنین اپای ما 3-4 سال میشه در شرکت فابلیک کار میکنه و امروز با زینه بریلیانت وی دیرکتر آماده رسیده است که یکی از شخصیت‌های موفق شرکت فابلیک به حساب میروه که معاش همین اپاجان ما از 35 تا 40 هزار سومانی یعنی که قانونی 35 هزار سومانی کار میکنه بغیر برای تولد هر یک فرزندش 10800 سومانی دیگه از شرکت فابلیک گرفته گه این چونین هر ماه شرکت فابلیک توفه میگیره و شما را میخواین که رنگ نمی اپاجان ما هر ماه معاش بگیرین توفه بگیرین اپاجان ما در مراجعت کنین کار یاد بگیرین نگفته نمونه وقتی شما کار میکنین در مدت 3-4 ماه دیرکتر شرکت فابلیک میشین از جانب شرکت فابلیک گارانتیش قطعی 20000 سومانی توفه میگیرین بغیر او 20000 سومانی دیگه از جانب بریلیانت وی دیرکتر شرکت فابلیک اپای مدینه جان یک چلای طلای دیگه توفه میگیرین همه کسا در واتساپ اپای مدینه جان مینویسین کلین حالا بای خدا من خونه همسایه میرم چند شدم یه همسایه بولو بودگی کسالای همین کسال خبر گرفتن کلین سوابای من میرم همسایه خبر میگیرم میبیم خوراک تیار میشه می زمان شوهر که اومد خوراک گرم کشه خوره مالش
ха ягон кас омад ман дар хони ҳамсоя майлиш малиш ҳола хонаи ҳамсоя мерафтам. медонам ки ту дугонабозӣ якдам дугонаота набинӣ мекафӣ капир бо мери ғайбати мана мекунӣ. барои ту ҳама чи мумкин, барои мо хона буромадан мумкин нест. мерафтанат шуну омаданат. якдам нафаси роҳат кашид. ҳами дугонама занг занам чихилай. алло, ҳадисаҷон чӣ хел ту? соз дугонҷон, ту созе? ҳечи, корубори хона, хизматгори хона. чикор мекунам? Мадина чӣ хелай? ҳадисҷон, ман ҳамин ҳафтаи меомадаги хонаи очам мерам. ба як бор мерем Мадинаро мебинем. хонаи Сарвиноз мерем. хонаи ки? хонаи оҳам мерем. чӣ хелай саломатиш созай? во кӯдакчадор шуд. чӣ хел зор. оло мерем ҷон, ҳамин ҳафта равон хонамо. хай медонам, лекин балокар иҷозат мегирам меравам. мегардим дугона. куҷо? тамошо? мерем дугона. ман равам ку хонаи очам. ҳама рӯза ҳама ҷо мегардем. мерем исо, мерем усо, ҳама ҷо Мадинара мегирем. майли ҳадисҷон, салом бугӯ. хуб ҷон ки корои хонара кунам ки боз шавару майкор меояд. майли ҳадисҷон, хай. бой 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 бой. хай. ассалому алайкум занакҷони ман. салом. омадед марда? бале омадам. очам куҷодар? очатон набошандам. дигар кас ҳастку дар хона? ман фаҳмидам. охи бо ака очам ти худат нағз медонӣ ки дар ин хона ҳам решаи хонае, ҳам дарахти хона. очатон дарахту реша бошанд, пас мо кием дар ин хона? занакҷони ман вақте ки модар решаи хона боша, дарахти хона боша, мо шохаҳои дарахтем, баргҳои дарахтем, меваҳои дарахтем. фаҳмо? хайр дар ин хона авқот мехӯред? саросиматарам занакҷон, ман авқот намехӯрам. ана ягон либоси ғавсаракам биёр ки як ҷо рафтесам ҳаво беҳад хунак шидагиай. мана мардак оварде. зинда бошӣ занака, корот бахтай. нагуфтӣ ки модар куҷо рафт? нагуфтанд куҷо рафтаншона? хонаи ҳамсоя рафтанд. бочаи шумо дугонабозиро нағз мебинанд ку. дар хона зиқ мешаванд. занак? барои чӣ хи гап мезанед? ту нисбати модарам ашк мекунӣ? нисбати модарам ҳасад мебарӣ? ту медонӣ ки модари ман бечора ба ин синни сола омадан чӣ қадар заҳмат кашид, ҳаракат кард, меҳнат кард, моро тарбия кард, берун набуромад, хонаи ҳамсоя нагуфт, хештабор нагуфт, тӯй нагуфт, фақат сарсону саргардон барои фарзандош буд. ака имрӯз бечора келин карда медонад дилаш пурай ки келинаш дар хонае, яъне ки духтараш дар хонае. ба ҳамин хотир ба дили пур мебирояд мерава хонаи ҳамсоя, хонаи хештабор. ва тамхи гап мезанӣ. хайр дер нашавад ту намардак, рӯи сафед. гӯш ки занак,
زندگیمون چند سال میشه؟ 2 سال. 2 سال ها؟ در همین 2 سال ما یگان بارتر سخنی پست یا سخنی گنده گپ زدگیم؟ نه. نه کی باشه؟ خواهش میکنم، التماس میکنم در آینده هم کوشش کن که ما یگان گپی گندت نگم. فهمیدی؟ مجبور نکی که من ترا یگان سخنی سخت بزنم. تمام؟ نشنوم دیگه درباره مادر خیلی گپ زنی کرد. منش چای بچه بیزارم کردین. هر دوش با من نصیحت چی؟ ای برست. السلام علیکم. السلام علیکم. مونده نباشی اوچه جان. سلامت باشی. چی حال داری اوچه جانی من؟ سوزم بچم. همه تینج همه خوب؟ همه تینج همه خوب. میگم اوچه جان ساعتهای 10 بود اومدم همراه رفیقم یک جا رفتنی بدیم، یک جا مقصد سفر داشتیم. اومدم که یک هفته همون بدیم بدوهای شما مقصد سفر دا برویم ما نبودیم. یادم اوچه تا نبینی زیخ میشه؟ بله اوچه جان که ما تا همه روز چیز شدیم نشدیم، با دعای شما شدیم، با نصیحت های شما شدیم. به همین خاطر که من هر یک کاری را که میکنم پیش همه چیکار میکنم اوچه اول شما را میپرسم. همین همسایه بلوی سربودگیمون چند روزای کسل بود. همسایه هم در اومدن خبر گرفتن یک ما نرفته بودن. همیزن کم ترک خوراکی به مزه کرد. گفتم یک سری قدم رفته خبر گیرم. اوخی ایروی اداب نمیشه، ایروی آدمگری نمیشه. بیمار خبر گرفتنش ثوابه. همین همسایه خبر گرفتم. بهترین کار اوچه جان. تینجی بود کجا سفر کردین؟ در اومدین؟ همین یک رفیقمون مادرش کم ترک مزهش نبوده. ما همراه یک خبر گرفتیم سری دست برای یک بیماری و کسلی و مثال چی برادر ده باید باشی. با همین خاطر اومدم که نبودین اوچه. با شفای کاملته. سلامت باشین. سلامتتون خوبه بخیر؟ سوزم بچه. اون کمبودی نیست؟ نه همه خوبه بچه. میهود زنی مرا نگفتین یکان خوراک تیار میکرد میبردین همسایه ده بود خوبه بخیر؟ همین خوراک از زنی تو تیار کرد بودم بچه. زنی مکرد؟ همه کار همین زنی تو میکنه بچه هم در خونه. کی میکنه دیگه؟ ای دستی ما کار میبوید دیگه بچه. بهترین بچه. من یک کم ترک مادر جون سرمونم خوب برم که به حد مونده ایم. مایله بچه هم رو دم گیر عصب تو آرام کن. خوب بچه. مایله. السلام علیکم. سلام مردک. چی حال داری؟ سوزم شما سوزم. سلام زنم جان خیلیت خوبی؟ تینجی؟ راستی گپ یک جو سفر کرده بودیم. یک برادرمون و مادرش بیمار شده بود. همونجا گشتیم اومدیم گفتم یک بار ببینم تو مونده شدم زنم. به حد مونده شدم. طرف کار این طرف با هزار پرابلم هزار مشکلی برام یک کم ترک خواب برم. چی گفتی زنم؟ شما خودتون بغیر از دم گرفتن و خوردن و خواب رفتن باز قدم که کار میتونید و میدونید و میتونید. تمام کو خواب روید زنک جان لبه چی مشکلی هست؟ چی کم بوده؟ چی چیزی که هست من میارم راکتا میارم لباستا میارم چی چیزی که لازم است 100% من تامین میکنم و خوزنم چی نمیرسه که من نکردم در همین خونه چی کم بوده هست؟ باید من چیکار کنم؟ چیکار کنیم؟ چی در خونه شما خیلی عادتی زن بیرون برآوردن تماشا بردن قطعی و بیگاه خوراک شام خوردن خیلی گپ نیستن در خونه شما خیلی
қоида ва расму расум нест. Убол мешавад агар кунед хеле. Занак. Ҳамин кором ки сабаб шавад, ман худам ақл дорам, ман худам мефаҳмам. Занак. Сабр ка ҳамаш мешава вақт соатш қатӣ. Очамай. Очатун ки занг задиста бошам бардоред. Модар муҳимтара, баъд суҳбат мекунем. Фаҳмо? Майли. Алло. Очаҷон. Салом. Салом шумо созаин. ҳечи ҳамон аҳвол, ҳамон корубори хона, ҳамон фармотии хуштоман, ҳамон меҳрубонии домодатон ба модарҷонаш, бо ҳамон духтаратону бо ҳамон корубораш. чабо сар накунед, бо ҳамин пуштигиритона сар карден шумо. охи ман дар ин хона ram ки хизматгорам мефаҳмед? бо чӣ буда? очаи дарахт, реша будасту, ман чӣ барг будам. шумо медонед ки барг бо як шамолак ба замин меафтад. ба замин ки афтид чӣ мешавад? хазон мешавад. ҳоли ман барг будам. мин дафъа хона равам, пома дигари хона намемонам. фаҳмидид оча? бо сар накуни насиҳататона. монда шудам ҳамин очаю бача мефаҳмед? монда. оча, шумо модари манен ё ин ки фақат аз ҳамино пуштигирӣ кунед? фақат. майли хай оча, майли хай. лабай. тӯи амаким. ино мемонанд ки тӯй равем. ҳозир агар гӯям ки тӯй, очаш худша ба актёрӣ мезанад, касал мегирад, бачаш болои сари очаҷонашда меистад, ама хеле тӯй пӯй нест, дар хонаист, корубори хонара кун. ай куҷо мана тӯй мебаранд ино? як гапҳое мезанед ки очаҷон. хай оча. аз дастин чову бача ягон маърака рафта мешавад. фақат очааш маърака равад, фақат очааш дугона бозӣ кунад. чисти оча? очам хоб накардӣ? ҳозир мерам хоб мекунам оча. рӯси гап як чиза гуфтанӣ будам, маслиҳат карданӣ будам, ай хотирам биромада. чӣ боша? ҳамин зан ма амакиш ҳафтае меомадагӣ тӯй доштае. ана мақсад чӣ фикр кунем очаҷон? тӯйшон дар рафтан, дар кор иштирок кардан, дар кор чӣ тайёрӣ бинем? чӣ кунем очаҷон? чӣ маслиҳат мекунед шумо? чӣ кор мекунем бачаам? ози ҳама чӣ магазину бозорда пур, ҳама чӣ таппа тайёр. мерем ин ай магазин, ай бозор, ҳамаша мехарем, дастархони калон мекунем, я падарка холодильника, я чай. хар бачам, мерем табрик мекунем. ҳеҷ гап не. хурсанд меша келинам. ҳаям одамай бо хешта борош мебинанд. майла мерем бачам. саломат бошед очаҷон. беҳтарин. ҳазор раҳмат. ана ман очаҷон хай мерам ягон телевизорай ё ягон мошинаи ҷомашӯяй ё ягон мақсад холодильникай мегирам ёрам тайёра. чӣ гуфтем? ора бача ма қафоя мекороча. хабо дастархона баъд амрӯз мерем рафтанда мехарем мерем. тӯҳфаша хар биёр мо. қабул очаҷон. бо иҷозат шумо оча. майли. рафтем нардак? бале бале. шумо наасос? раҳмат. худо чихе кӯдакако чихе? хусуру хуштоманат? ҳама хуб? ҳама тинҷ? о саломат бошӣ фарзанди падар. меша ка аҳволи ман пурсӣ гаштем. арӯзи келин овардагӣ якбора танбал шудагӣ. ҳамин фақат хӯрдану хоб кардан, гаштан. хая ку ҳама кора дига келин ки кард дига чӣ кор дамо мемона? ҳама кора мекуна, ҳама кора дастиш мебиё, бовар мекунӣ. панҷ панҷаш ҳунарай. раҳмат ба падару модаруш. пухтанам, руфтанам, духтанам, сохтанам, ҳама кора дастиш мебиёя, бовар кун.
کلیپی ماشین خاطرم برآمد. خواهش میکنم، التماس میکنم در آینده هم کوشش کن که ما یگون گپی گندت نگو. فهمیدی؟